ٻڌاء نه زينت، تون ائين گونگي ٿي ڇو ويهي رهي آهين؟ تون ته منهنجي دل گهري دوست آهين. مون کان نه لڪاء، جيڪي ڳالهه هجئي مون کي ٻڌاء. ضرور توکي شهروز خان ڌمڪيون ڏئي چپ رهڻ تي مجبور ڪيو آهي. مون کي ڪنهن به ڌمڪي ناهي ڏني. مان پنهنجي مرضي سان خاموش آهيان. ڏس زينت، تون هي پنهنجو پاڻ سان ظلم ڪري رهي آهين. ڪوڙ ڳالهائڻ وانگي سچ لڪائڻ به هڪ ڏوهه هوندو آهي. تون ڀلا ڪا ٻي ڳالهه نٿي ڪري سگهين چانڊوڪي؟ گذريل وقت کي کوٽڻ سان ڪهڙو فائدو؟ منهنجي سر جو قسم ٿئي زينت، مون کي ٻڌاء، تنهنجي چپن تي هي ماٺ جي مهر ڪنهن هنئي آهي؟ معنيٰ ته توکي منهنجي سر جي قسم جي به پرواهه ناهي. چانڊوڪي، منهنجي ڀيڻ، تو وانگر ئي بابا مون کي قسم وجهي چپ رهڻ تي مجبور ڪيو آهي. پر تون ناراض ٿي ٿين، انهي ڪري توکي ٻڌايان ٿي. پر هيء ڳالهه رکجانء پاڻ تائين. بابا، تون ڪيڏانهن هليو ويو آهين؟ مون کي اڪيلو ڇڏي. ڌيء، مان اسر ويل جو ننڊ نه پئي آئي، اٿي ويٺس. تنهنجي زندگي ۽ پنهنجي غربت تي سوچي رهيو هوس. اوچتو اهي خانبهادر جا ماڻهو آيا. مون ڏٺو تون گهري ننڊ ۾ ستي پئي آهين. توکي اٿارڻ مون مناسب نه سمجهيو. مان ائين ئي انهن سان گڏ هليو ويس. خانبهادر جا ماڻهو توسان وڙهيا ته ڪونه بابا؟ نه پٽ نه، وڙهيا ڪونه ها. خانبهادر جا ماڻهو مون کي وٺڻ آيا ها، سو مان ويس خانبهادر سان مليس. بابا، بابا مون کي ڊپ لڳي رهيو آهي. هي آدم خور مون کي ماري ڇڏيندا. بابا، بابا تون مون کي ڪٿان پري وٺي هل، هتان پري وٺي هل، نه ته هي سڀ مون کي ماري ڇڏيندا، ماري ڇڏيندا. ڌيء، خانبهادر جو پٽ پنهنجي ڪئي تي شرمندو ۽ پريشان آهي. هٿ ٻڌي معافي ورتائون. في الحال مارڻ جو ته ڪو ارادو ڪونه هيم. تون ڪٿي خواب ته ناهي ڏٺو؟ خان بهادر جهڙو ڦريل ماڻهو تنهنجي سامهون پيو هٿ ٻڌي. اهو ڪيئن ممڪن آهي بابا؟ اها ڳالهه تنهنجي سمجهڻ کان ٻاهر آهي. هن ميڙ وٺي گهر اچڻ جي ڳالهه ڪئي آهي. انهيء ڪري ته جيئن اها ڳالهه لوڪ يا راڄ جي اڳيان نه اچي، تنهن ڪري هن اسر جو ماڻهو موڪليا ته جيئن مان اونداهيء ۾ ڳالهايان. امڙ، مون کان خان بهادر واعدو ورتو آهي. لوڪ جي اڳيان شهروز خان جو نالو چپن تي نه آڻيندي. ڌيء، خان بهادر جنهن ڳالهه جي ڪري منهنجي اڳيان هٿ ٻڌا، اڄ مان تنهنجي اڳيان هٿ ٻڌان ٿو. هٿ ٿو ٻڌان. نه بابا نه، مون کي گنهگار نه ڪيو. ڌيء، غريب ٻيو هتي ڪري به ڇا ٿو سگهي؟ هن معاشري ۾ غريب جو ڪهڙو قدر آ؟ جيڪڏهن اميرن جي نٿا ٻڌون ته اسان هتي رهي به ڪونه ٿا سگهون. انهن کي پنهنجي دولت تي ناز آ، پر اسان غريب برابر آهيون پر عزت وارا آهيون. هاڻي تون ئي ٻڌاء چانڊوڪي ته هن صورتحال ۾ مون کي ڇا ڪرڻ کپي ها؟ پاڻ کي منهنجي جڳهه تي رکي سوچ. تون صحيح ٿي چئين منهنجي راڻي. جاگيردار ۽ سردارن جي اڳيان اسان جا پيء ماء مجبور هوندا آهن. اسان وٽ گهر ڇڏي ڀڄڻ ۽ زهر کائڻ کان سوا ڪو به گس نه هوندو آهي. ڇڏ ٻين ڳالهين کي. مومل مون سان ڳالهه پئي ڪئي ته تنهنجو شيروز خان سان مڱڻو ٿي ويو آهي. مون سان وڏي راند ٿي وئي آهي زينت. جلد مون کي منهن ئي ٻڌندينء. مرن تنهنجا دشمن. ڇا تون انهي سڱ ۾ خوش ناهين؟ اهو تون ٿي مون کان پڇين زينت؟ تون؟ ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.